لبيك محمد لبيك قد صلى الرحمن عليك لن يسلم من سعى إليك لبيك محمد لبيك. بسم اللہ تربت ارضنا بریقت بادنا یشوی سقیمنا ربنا گرمتا گرپتا گر سیسنی چار چار پوندے گر دیسے من لسل پھندی نوری فرشتہ خود پیدا کڑش احمدک بریدہ پھکواش تو لنڈو تھلو بم لگو بم ڈی لگڑی بم کو آل ہنگنا کانگ بم کو اللہ کافی کست الکافی وجدت الکافی لکل کافن کفان الکافی فنعم الکافی وللہ الحمد. اللہم یا ودود بدل لک یا ودود یا ذی العرش المجید یا مبدع یا معید یا فعال لما یرید اسألک بنور وجهک الذی ملا ارکان عرشک واسأل شیء لا الہ الا انت یا مغیث واغثنی یا رب محمد واغثنی یا رب محمد. اللہم یا الہ البشر و یا عظیم القدر و یا واسع المغفرت و یا عزیز المن و یا مالک یوم الدین بحق ایاک نعبد و ایاک نستعین برحمتک یا ارحم الراحمین. کفاک ربک کم یکفیک واقفتن کفکا فاکمین ان کون منک لکا تکر کرن ککر الکر فیک بدن تجلا مشکشغتن کلک لکا کفاک ما بی کفاک الکا فربت ہویا کوکبن کون تحقی کوکب الفلکا. اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامت من کل عین اللامہ لا الہ الا اللہ وحدہ لا شریک له وحدہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہم یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہ کافی کست الکافی وجدت الکافی لکل کافن کفان الکافی فنعم الکافی وللہ الحمد.